بسلام حبيبك المنبر فري محرتي فري قري فري عرقي لبب عباية دلي لو مبزه منا ممزنين يحادي جيقنا فوليتيكانيا زبهال ويمراح الجيقناني هاقري زبهال بسلت أمرو زلوه بسلت فوليتيكا زلوه سلاز نبرينا فتاو زغير فتاوتو زبزح رحوق زلوه زقرب برغاقو ينام برز زوات أوتو زلوه نوع عدسهم سلام سايت وادا دارو زلل زغرين تليون زيزدد زتبدلين تليون زغحس حتى استبدلهم كحسوز رحوالو جيغا وقول له آمين بكتب الهزبي يقريتا زحاتت بتعتنا بتعبيد ديكونا العنان أنا أتنا خامسينا بسخول لهم أتنا خامسي خمام قلحنا مهارونا معادونا مغورنا خين قاقا زول مراحي دادل تزيد سبسول زبار كنتي كاتير كاي كونا نغندي محراتي بقاي لهم نجيقنا دبتر حربين يين برنيو تاريخي يوزو الرس ترير فحصة جب حفتات تيقو بسمور سول مسحايلو ورادل دينو ኣብ ዓለምና ድሕሪ ዝሕልኩናት ዓመት ድፋት ጭንቅሰትያ ዝተገደደ ሃገራት ኣፍሪቃ ኤስያን ላቲን ኣሜሪካን ግዴተአን እዩ ዝተባህለን ክመስል ጂኦፖለቲካዊ ሃዋህው ዓለምና ዝገደደን እዋናት እዩ ነይሩ እዘን ኣብ ኤስያ ላቲን ኣሜሪካን ኣፍሪቃን ዝነበራ ሃገራት ግን መከርአን በተንገዚአና ናይለን ዘማርአን ሃገራት ኤሮጳን ምዕራብን ዘይኮነ በቶም ነፋጦም ጸሪገን በረኸት ከርሰን ከይነፈጋ ዘዕበይኦም ደቀን ዝወርደን ማዓት እዩ እዚ ስለ ዝነበረ ድማ እዩ ኣገራምን ፍሉይን ዝገብሮ እቶም ኣብቲ እዋን ዝነበሩ ዜጋታት እዘን ሃገራት ብገዛእ ዜጋታቶም ዓረርጢ ዝምንጥሎም መሸንቆቓ ገመድ ኣብ ክሳዶም ዝኣትዎምን ብፍልሊ ናይ ፖለቲካ ኣረኣዮም ጥራይ መዋእሎም ኣማሕዩር ዘሕልፍዎ ከም ዝነበሩ እዚ ናይ ሕጂ ወለዶ እዘን ሃገራት ከምዚ ዓይነት መከራ ዝረአያ ሃገራት ከመዝገብ ልቡ ክሓኮ ዘይከኣለ ጸሊም ነጥቢ እዩ ነዚ ጸሊም ነጥቢ እዚ ኣዚ ሕጂ ዘሎ ወለዶ ክፈልጦም ክዝክሮን ዘገድዶ ድማ ኣብ መጻኢ ጌጋ ኣያታቱ ንኸይደግም እዩ እዚ ከም መወከሲ ንኽጥቀመሉ ዓብ ረብሑ እዩ ንዓና እውን ኣብዚ ሕጂ እዋን ብህግደፍ ዝወርዘና ዘሎ መከራን ስቓይን ፅባሕ ከይንደግሞ መታን መምሃሪ ክኾነና ኩሉ ግዜ ተግባራት ዝኣረመየን ስርዓት ዓድና ክንፈልጦ ከገድሰና እዩ ሰላምታና ከም ወትሩ ኣብ ዘለኹም ይብፃሕኩም ተኸታተልቲ ፍናን ኣብ ኢንፎቴክ ከመይ ኣለኹም ከመይ ትኾኑ ኣነ እግዚኣብሔር መስገን ብጣዕሚ ፅቡቕ ኣለኹ ንስኹም እውን ፅቡቕ ክትሉ በዓል ሙሉእ ተስፋ እዩ ሕራይ እምበኣር ንሎም መዓልቲ ንኣልባንያ ኤሮጳዊት ኤርትራ ዝገበራ መራሒኣ ነበር ሁጃ ታሪኹን ኣብ ልዕሊ ህዝቢ ዘውረዶ መከራን ምስ ሃገርና ድማ ዘመሳስሎ እንታይ እንታይ ምዃኑን ክንርኢና ምናልባሽ መምሃርት ትኾነና ካልኦት ከምዚ ኸማና መከረአን ዝበዝሐ ሃገራት ከም ዝነበራን ከምዚ ንሕና ስቂጥናዮ ዘለና ስለ ዘስቀጣን ድማ ንልዕሊ 4 ዓመታት ከም ዝተደከራን ዘርእየና ታሪኺ ሞ ሃየ ደኣ መክትታልና ንቐፅል ብዙሓት ክንኣምኖ ዘፀግመና ብዙሕ እዋን ውልቀ መልእኽቲ ኣብ ኣፍሪቃ ወይ ኤስያ ሕልፍ ኢሉ ድማ ኣብ ላቲን ኣሜሪካ ዝፍጠሩ ኮይኑ ይስምዓና ናይ ለሞቶ ኮሮና ግና ኣብታ ብምዕባለ ዝበልፀገት ኤሮጳ ሓደ እዋን ዝነብር ዝነበረን ንልዕሊ 4 ዓመታት ድማ ንህዝቢ ሃገሩ ጨፍሊቑ ሒዝዎናይ ዝነበረ መራሒ ታሪክና ክንርኢ እዩ ብዛዕባ እዚ መራሒ እዚ ኣብ ዝፍትሸሉ ዝነበርኩ እዋን ምስ ሃገርና ዘመሳሰሎ ታሪክ ግዲ ኮይኑ ንብዓተይ ቁፅርፅር እናበለኒ ፅሑፎ ነይረ ምናልባት ዶ ኢሳያስ ኩሉ ተግባራቱ ካብዚ መራሒ ዝተማሂርዎ ይኸውን ዘየበለኒ እውን ኣይኮነን እቲ ዝገርም ድማ እዚ ታሪክ እዚ ኣብ ምድርታ ኣብ ውድድርን ምዕባለ ቴክኖሎጂን ዝነበረት ኤሮጳ ምፍጻም እዩ ብዙሕ እዋን ሶሻሊዝም ዝኣምኑ መራሕቲ ሓደ ፖለቲካዊ ፓርቲን ሓደ መራሕን ብምግባር ልክዕ ከም ኣብ ዓድና ኣብ ብዙሓት ሃገራት ህዝቢ ገዛእ ዜጋታቶም ተጨፍጭፎም ብፍላይ ድማ ኣብ ሕብረት ሶቤት ልዕሊ 1,000,000 ህዝቢ ብገዛእ መራሒ ተጨፍጭፍ እዩ እቶም ኣብዘን ሃገራት እዚኦም ዝነበሩ መራሕቲ ኣብ ሂወት ዜጋታቶም ንላዕሊ ዝሰርሕዎ ነገር ተደሃልዩ ስራሕ ሓሳቦም እዩ ልክዕ ከም ህግደፍ ማለት እዩ ሓደ ልቢ ሓደ ህዝቢ ክብል ህዝብና ኣብ ባሕርን ሳራ እናጠፈአ ከሎ ዝኾነ ለውጢ ከይረኣየና ይኸይድ መልኦም ክቡራት ተዓዘብትና ብዙሕ እዋን ኣብዚ ፅሑፍ እዚ ምስ ዓድና እናብ መሳሰልኩ ክገልፅ ክፍትን እየ
ምክንያቱ ብዙሕ ዘመሳስሎምን ልብና ዘቆስል ታሪክ ስለ ዘለና ናይ ሎሚ ዕላማ ፅሑፍና ኮይኑ ዘሎ ሃገር እታ ብዙሓት ዜጋታታ ምሳና ኣብ ስደት ዝነብሩላ ዘለዉ ኤሮጳዊት ሃገር ኣልባንያን መራሒ እያ ነበር ኢንቨር ሆጃን እዮም። እዚ መራሒ እዚ ኣብ ሃገሩ ብዘይካናቱ ጉጅለ ካልእ ጉጅለ ዘይፈቅድን ሃገሩ ድማ ብፍቓዱ ዝኸፍታን ዝዓፅዋን ሃገር ኮይና ንልዕሊ 410 ዓመታት ከም እትኸይ ዝገበራ ቁራፅ ሰይጣን ክትብሎ ዝደድፍር መራሒ እዩ። ገለ ካብ ዜጋታት ኣልባንያ ኣብቲ እዋን ዝነበረ ኩነታት ክገልፅዎን ከለዉ ሃይማኖት ሕልና ሕውነትን ፍቕርን ሰብኣውነትን ትሕቲ መሬት ተቐቢረን ነይረን ብምባል እዮም ብሕጥር ዝበለ ነቲ ዝነበረ ኩነታት ዝገልፅዎ። ሃገር ኣልባንያ 28748 ኪሎ ሜትር ስኩዌር ስፍሓት ዘለዋ ትሕቲ 3 ሚልዮን ዜጋታት ዝነብርዋን ሃገር እያ። እዚ ሃገር እዚኣ ዳርጋ ዝበዝሐ ክፋላ ምስ ባሕሪ ዝዳወብ ኮይኑ ብንቑፅ መሬት ድማ ምስ ከም በዓል መቄዶንያ፣ ግሪክ፣ ኮሶቮን መንቴኔግሮን ትዳወብ ንእሽቶ ሃገር እያ። ኢንቨር ሆጃን በኣር መራሒ ናይዚ ሃገር ዝነበረ ዲያብሎስ ኮይኑ ንልዕሊ 40 ዓመታት መመላእታ ድማ ዕድመ ሓደ ወለዶ ስቃይን መከራን ሞትን ስደትን ዝገበረላ ርህራሀ ዘይብሉ ሰብ እዩ ነይሩ። ኣልባንያ ኣብ ትሕቲ ዝጋኔን መራሒኣ ናይ ሓደ ፓርቲ ሃገር ዘይኮነት ናይ ሓደ መራሒ ድምፂ ጥራይ ዝስማዓላ ሃገር እያ ነይራ። እዚ መራሒ እዚ ንሃገሩ ሲኦል ቀይሩ ንልዕሊ 40 ዓመታት ክረግፃ ከሎ ልክዕ ከም ደግደፍ ኢሳያስን ህግደፍን ዝብልዎ ነዚ መራሒ ህንፃታት ሰሪሑ ማሃይምነት ኣጥፊኡ ፅርግያታት እውን ሰሪሕልና ኢሎም ዝጣበቕሉ ክሳብ ሎም እውን ኣይሰኣኖን እዩ። በዚ ኮይኑ በቲ እዚ ሕጂ ስዒብና ንዕዘቦ ታሪክ መንግስቲ ኣልባንያ ድሕሪ ውጥቀት ናይቲ መራሒ ንኣሰቃቂ ተግባራት ናይዚ መራሒኦም ነበር ዘውፅዎ መግለፂ ምርኩስ ዝገበረ እዩ። ድሕሪ ሞት ኢንቨር ሆጃ ዝወፅ መራሒ ኣልባንያ ኣረሜናዊ ተግባራት ናይዚ መራሒ ንሃገሮም ናብየናይ መዓሞቕ ከም ዝመርሓን ኣፋውፂኦም ዝዛረብሉ ሕሉፍ ረሳሕ ታሪክ እዩ። ኢንቨር ሆጃ ዝመርሖ ዝነበረ 40 ዓመታት ስልጣን ኣልባንያ ንተቃወምቲ ብምሕቃቅ ዝወዳደረ ዘይነበረ ጉጅለ እዩ። ንኢንቨር ሆጃ ዝቃወም ሰብ ይቕተል፣ ይእሰር፣ ኣብ ከቢድ ጉልበታዊ ስራሕ ይዋፈር። ስድርኡ ናብ በረኻታት ናይቲ ዓዲ ተወሲዶም ኣብ ትሕቲ ፅኑዕ ሓለዋ ድማ ይተሓዙ። ኢንቨር ሆጃ የስጉኡን እዮም ንዝበሎም ተቃዋምቱ ልክዕ ከም ህግደፍ ብትሕቲ ሃገራውነትን ክድዓትን ዝኸሶም ንሱ እውን ብትሕቲ ሃገራውነትን ክድዓትን እዩ ዝኸሶምን ዝሕቅቆምን ዘረሽኖምን ነይሩ። እዚ መራሒ ምስ ኢሳያስ ዝፈላለዮም ነገር ዘሎ ይመስለና። ኣልባንያ ኣብ ትሕቲ እዚ መራሒ ኣብ ዝነበረትሉ እዋን ዝኾነ ረድኤትን ሓገዝን ልቓሕን ከም ዘይትወስድ ብምግባር ሃገሩ ካብ ዓለማዊ ኩነታት ከም እትግለልን ብቁጠባ ከም እትርኹመሽን ዝገበረ መራሒ እውን እዩ ነይሩ። እዚ መራሒ እዚ ኣብ 40 ዓመታት ዝነበረሉ ፅቡቕ ተግባር እንተዳሃልዩ መሃይምነት ኣጥፊኡ ኤሌክትሪክ ድማ ኣብ ኩሉ ክባፅሕ ፅርግያን ህንፃን ድማ ገይሩ። ኣብ ናይ 40 ዓመታት ዘመነ ስልጣኑ ከም ፅቡቕ ተግባር ዝጥቀሰሉ ድማ እዘን ተግባራት እየን። ሃገር ኣልባንያ ድሕሪ መግዛእቲ ኦቶማን ቱርኪ ኣብ ምዝዛም ቀዳማይ ኩናት ዓለምያ ብንጉሳውያን መራሕቲ ክትመሓደር ጀሚራ። ሞሶሊኒ እምበኣር ብድሕሪ እዚኡ ነታ ኣብ ቀረቡኡ ዝነበረት ሃገር ብወራር ክሕዛ ከሎ ፀኒሑ እውን ጀርመን ወሪዳታ። ኣብ ከምዚ ኩነታት ኣብ ወራር ኢጣልያ ጀሚሮም ኣብ በረኻታት ዓዶም ቃልሲ ዘካይዱ ዝነበሩ መንእሰያት ኣልባንያ ድማ ንጀርመን ኣሳጊጎም ኣብ ዓዶም ነፃ መንግስቲ ክምስርቱ በቑዑ። ኣብ ከምዚ ኩነት እምበኣር እዩ ተጋዳላይ ኢንቨር ሆጃ ዝመርሖ ዝነበረ ኮሚኒስታዊ ፓርቲ ስልጣን ዝሓዘ ልክዕ ከም ኢሳያስ። ኢንቨር ሆጃ ኣብ ፓሪስ ናይ ትምህርቲ ዕድል ረኺቡ ዝነበረ ክኸውን ከሎ ገና ብ 16 ዓመቱ ድማ ናይ ኮሚኒስታዊ ስነ ሓሳብ መፅሓፍቲ ከነብብን ክምሰጥን ጀሚሩ። ካብዚ ሓሊፉ ኣብ ብዙሕ ናይ ፈረንሳውያን ናይ ኮሚኒስት ፓርቲ ኣኼባታት እውን ይሳተፍ ነይሩ እዩ። ሆጃ ብፋሽሽታውያን ናይ ጥልያን ትካላት ዝነበሩ ፖለቲካዊ ረኣያ ብዙሕ እዋን ግፍዕን መከራን ዝወርዶ ዝነበረ ክኸውን ከሎ ካብ ናይ መምህርና ስርሑ እውን በቲ ዝነበሮ ኮሚኒስታዊ ተሓሳስባ ይተባሪሩ። ብድሕሪ እዚ ካብ መምህርና ምብራሩ ሆጃ ናብ ንኣሽቱ ናይ ንግዲ ስራሓት ምርሓላ ድኳን ይሰጊሩ። ኣብዛ ንእሽቶ ትካሉ ብምዃን እምበኣር እዩ ከምኡ ኮሚኒዝም ዘፍቅሩ መንእሰያት ክእክብን ሰልፊ ከቕቡምን ዝበቕዐ። ኢንቨር ሆጃ እምበኣር ከምዝናበለ ክሳብ ናብ ዋና ፀሓፊ ፅፍሕታት ሓላፍነት ዝደየበን ናብ ስልጣን ዝመፀን ድማ ኢንቨር ሆጃ እምበኣር ነቲ ኣብ ሰላሳታት ዕድሚኡን ከሎ ዝሓዘ ስልጣን
كساب سمانا عمثل الدتو زبع الكل تغرم تسترفقه نزد ليون ناجف لغن أن رقص أن فسح سح زبال الله هزب ألبانيا أملاخ انتزي قلقلوم نيرو هجا قنا نايم رقص عمثاتو أموساخ دحراي مبالر إنبر هجا قنا أبسلت أن وحزت أنحا بقليل مقاد خمزي كونا قس قاسو دما قليل كمزي نبرن ردوه نزس قوة ساباتن أكالاتن بقونتن فرحن شرحن قرحن النات أرارقة أبزباتيح كمزي نابلن باريو إنبر هجا نلعل ربع عامتات نهاجرو كم تخد كونا زي نبرازي كونس كم تي كت كونا زداليا مقادي النارقة تزتنا أبزمان السلطان إنفر هجا ألبانيا كم هاقرات إيروبا زد حارات هزبا مكران سقاين زري إلا مسل ود سبزي كبر إلا قهانا مسات منبارا أتدهي رزمات سامان قستا أمين الليه بزحاد دقفتي إنفر هجا ألبانيا زي نبرا نايبا برما قدي تسرقيا ماهي منات بطفا إلكتريك ناب كل خبات صح مقبار ناي مجمرين نبرست مخفاتن نتحك منا مهابوني نقارلون يوري اللونيه أزقنا قبل الأربع عامات الزمار حزنا برا سلطانيه أمود ما أبي إيروبا خوينو انتايد أخسر رحت داليوان يركم زبلو سبات وناي تسعنو قلقالي أمد ما أربع عاماتات نزقنا سباب سلطان أغمت أمو كم زبلا سراح نورمالي خسر حزق إلونا نابولي مبوتيه بزحات اتزتا قبرا زيكونس ألبانيا أبي كتبت سحنيروا ميزاني ناخن تكنزلنا بمبال نیت موجود بته اما عمود خدمت تشمی مازن برده آلبانی ایگل تو. سب بفرحی نابروز سلاسل نیرو. اولات ات تام علت و منکس قاسس بی قطعات اروانی کتاتلوان نیرم. تزبی عمانگو مت ممانات فی نیرو. به مبال نت زن برده کنات گله گله آلبانا وعر مهراتی گل تو. این بر هو جاک آم فتاون سال آن زیبلو مسکن بعد چینان سویت سریحو. رديئة تقبلو دحير النماز تباسن عينة سبينيرو هجا دحير بأسو مزان حقستو زنبار هاقرات حدش قوان بمنداف بتصفر نازبن سنة حساب أبهز بغسرتي سبقيسو بدحير زي قنز ملكحان هاقرو مسي انفستمنت زنبارات اكالات مسرح زبهال طرفا البانيان بقار بدحير زي فتسيما زتا قللت هاقر كتكون تفردت مرحي آز دمك ورا ألبانيا أب إيروبا خلا كاب إيروبا وطا أخينا كام عبال رحيقا أب إيروبا انكلا أب جردين زبو قولت كواخي تاخد كون تفريدا ألبانيا أب كم زخونا تزبا بتأميتن سئنة سرحن كأرباتن كساق انكلو اتما رحي آن كأربتو زنا ورسا بسلطانات غنا دلاي ما يقود لومن مع زوردو هزب ألبانيا لكع كم هزبنا زوردو تقاما وشت غيرو كتاق عن مراحي وهو الدسني قداني نيرو اتي أبون حاون حابتون سبايتون ستأسر وسب مراحينا ينبر كبل يره هزب ألبانيا انا تقنزو زماسقن هزب خوينو ولكما لغتي كونتات انت زي قزدي اوام وانت زي قدي دوام نتسألاتهم تراي زي سحلوا سيفهم نافتو توموني اقنعوه زي تفاتي الله سب تقبلوه الله يبالت انن يسقعنني نزب لوا سب دما كحق قوة دعنبر نزنبرم عركنتن بتس ايناتن زم دنانون زي زكري مسلول هو جاوهم كمزعين السبي نيرو قبض حلفون اتقال ايز عبيه حلفها قرق قدائم نيستر الباني خوينون اللعلى اربع عامتا زمان رحزنا بره احمد زتبهله بعل سلطان ابقزقو بحيلتا تسططا توسيدو كمزق التالي قيروه حسبو امو لعلى اربع عامتا قدام اي منيستر هاقرقا خوينون زمان رحسب امو دما قند عركقا يسقا اني لكا هتقاتلو لكا كما بعدنا زقبر قدائم منيستر هاقرنا نفس قتلت فتسيما بمبال أب ألبانيا ونزينا تزرقها أتمقني أدماء أبالات سلطاني تهاجر زدك أمولو ميلاي تازي جمس قتلو نفس قتلة فتسيمة بمبالي بزد بقلك هو جا دحيرو أبزحته بمتحف قنا سلاي تسألاتي هاجراتي نيرو بمبالي وينجلوه بعلت بيتنا إزغا دايمن يسترقنا شو عطا أبالات سلطة أب وانزي بلليت بممتع نمر مرايد اللي خمز اللي حبيرم كمز وصد ومبو بلوم دما كمز تفواني هكاليسا اتبخنيات كتلت دحيرو خمز وطاك قدام عي منيستر ناي ألبانيا أحمد مزو السرحو زنابورو سبات كتسألو مومن كوو قدو زتذاليو أحلي فكهبن سلست عززة
نسو دما زيقبرو غيرو ميلو أتقليمو إحليفكو هبامسلا زي مارتا كامزدغط ليزيقلت إنفر هجا هاگرو أزينو إشتوي سلزنا برت نهزب هاگرو عدو قديفو متان كي كييد كل كفالات هاگرو بحاتور كامزحتصاري غيرو عبتك زيتي مرحا ألبانيا ندوبات هاگرو ملو بملو بسلكي إلكتريك كامزحتصاري غيرو أتي سلكي إرثريك مسحاس كايو يحزاكات رايزيكوانا دمتس برحانا نون سلزقابر أبالا تسطان حالوان متئيوم نزد تحازحيزوم نزر الشان دما رشينوم يمزخدو ألبانيا كامز عينات هاقر يعني راح نتم حدر عام راحي أمزمور رمهز بهاقرو هوجا بخمزن كال زيتنقر أقبابات انقيريو زحزوم نيرو پرسیدنت این برخوجا اب آلمانیا زخونه خونه ایمانوت متان که یلو بزحوان اویجون اگر دیدونیم. بزحات کمونیست وان هاگرات بزیکا کمونیست و حسابم کالوکر لسل زیدالیو مسح ایمانوتات که گچ او بزحوان تعظیم نه. بزح گزیه کمونیست وان مراحتی حساب نه حساب تو هایب کامز زراب سل زی آمنو نتیز دالیو نمتقبار نتی زدالیو آب تقبار نو عال اون کم رجام آفاموز گیر کانه تی دالیو متقبار نت زیت دالیه دما متی فلاغی زیگات هات آلبانیا زبز حوم نت مسلم نازه خود تلو خون خلو گلی ام دما ارتدوکس کابون حالی فیلم دما وحدات بوطنی کاتولیک زنبر و هجره نایزم رحمان گستن بار آب هاگر روز خون حیمانات مختل ات ایاف مخان گلیتو نایم نت کالات کل زنبر نبرتن انحاب تن انتواریشو اثن نزن نامن تکالا زمور حد ما سر لیتنا یوت آهگرات تواهیلم تو انجیلم سومم دم مات علیم. آبیات تمرتی حیمانات کم زیت اکمن زیر بحنا کم هرچه میرم. من سیات هم امن زلوم رعیا خودل کم سباق حلفم به حیلی کجدو جمیرم. البان عدم مات هنایم جم ری هگر زخوان حیمان زیب الله تواهیلا کت کست جدیده. هوجا کم زعینت مراحی نیرو. اتز گرم این بر هوجا کد منابسلت آن منطق کو کلا تبهیلو نابتی نه حبرت پارتز قربالو امنت مسلم ناینیرو. عفتن ای حد نت پارتز قاملو وید ماجو به از قبرلو این بر هوجا نم حبر سب مسلم نا آلبانی او کلو نابسلت آن زممت اصبی. اتز گرم گن کمونیست او مت صحفتی آم بیبو مسبلع های مانتهای تکم نه قبل جمیرو. البانیا کابز نبروال علقلت شحز خانو مساجد نعبیات کرستیاناتن اتهم سلستم ایتی به حالت هتصد تا کم زعان متقیرو اتهم زترف دما بیت صحفتات منگستن تکالاتن کم زقیار تقیرو کابز حلفو امنتهم مسباخای گوتفنم زتبهلو نه حیمانو تعبوتات لعلمی ایتن عسران ترشنم دیش عانه ارتدوکس خانو خلو لعلسوسا مشایخن کالوت نه کاتولیک ابساتن ونیرکبو کابز حلفون تا حیمانات زقید آواج نیت. اگر تا تک امام مسح حیمانات زت حازو آسمات کم زت آگودو تنگره. کابز به مقصد ما من گست آلبانی سلسته شحز آخلو مسح حیمانات عیت حازو نمیست و حلو سمت. اما زجب آلات به متکم نهز بزرگیو. این بر هجال عل ربع آمتات نه گروره گیت خجز از جبرو حایل عند حقانگنا انتهی. از مرحزی نه گر آلبانیان لعل ربع عمتات رجیت او کجبراز جبر حیل تدعانی رو هجر او دحنت نایت هجری از هجر او دحنت نایز هجر زیاد کم سرس جبر او هجای جناب سلطان که دیوان کلوز مسرت و تکال خون کلنا لعل ربع عمتات دمانت ول کمالخی نزک آمو النقد سالن ناسردن نحک ناسرن عدم سلطان ول کمالخی این بر هجا زن او حت کالیو ازت کالزیل علی سلاسه شح زبط حوصله حتی نه رزنا و روخان کلا شو عت شح کابزیم فلیات حیلتات عبسرایت نیت هجر سالی خم بمقتاو عبسرایت ته هجر تقاومتات که هلون تقاومتات که لعلون زکت هتولیم میرم عبزمان سلطان ول کمالخی این ورهجا حد خب سلسته زب آلبانیا با عبالات سطتات عسیرو وید مات مرمیرو زفلت کم زنا برای زنگر. اول از تالبانی از خوان سب امن اگر گالمان گست متان که خون از یه عقب زبهل دو مزن تقمات قمن زنبورم همونیرم. بس تعشاشیم دم از بس حس با آلبانی کم عینت نبرای نبر کم زلو که اگر دشم نمراهیم دس زبلو نگرات نگبرو تا از دست خوینم همونیرم. از تکالت تا هاگر او دهنات آلبانی حلف نتون از خوان زیگا زمتصدب دبن
زدوالو تصاوعيتاتن تأليفكا نايم اسماع لعليو زخيدن كالا حلافنة تازنبورو ازيو حيال تكالين ايرو ابوان هوجا بزتكال هاقرا ودحنات لعلي سلاسة شح زخونو زيقاتات البانيا ابي كبز اتوو كم زي فلطن سبع شح او سورات كم زنبورون حموش شح كبز امن ما كم زترشونون سبت اماتي قلتو نايزي تكال هاقرا ودحنات البانيا سقاياتا بلعلي هزبو بزحكوات تخونة ازز تبهالا قنا نتم كلتا مليون تراي بزحو زنبورم هزب البانيا كبز وردو ما در رعب خفيليو مچم اب علمنا بو گزیه لکلو دیسته بحله عدم ودسه بگده بحلوه نیم برو جاون عدم خفتاتو نجمیرو مز گزیه دما که ویلچر کم زیت سو کوینو انتو خونه ولاونا ویلچر کوینو نحنا نسو زبلاچ الروحاتات هزبون فتوتو ناگل گلتون گنای قوارتان عدم ودسه بگده بو گده اخیلو نای تفتر حق سلز خونه هو جاون نتی کابشن چعت میتن اربعان اربعتن جمیرو زتقمت اللو من بره سلطان اب عمته شعن چعت میتن سمانن حمشن بموت تفانی وخیلو هو جا عصب اکی گبرو که رخبه نعلمنا بموت تفانی وخ تاریخ گنا عصب اکی گبری بو زمار حزن بره پارتی بده حریو کاب سلطان که اللو خلو عصریح ومزن بره حول تتاد بمولو انفریسون نیم بر هو جاز زخ خور نگرد بمولم تدم سیشم. حزب آلبانی دما گفعتاتو متان کمسکر آب آدم آبای وطیم. آلبانا ویان حجون انتخونه دحر لعل سلاس عمتات گنا بسلا امرو ما یوت آلو منزلو. آب کل بزعبا نیم بر هو جاز زل علار استاد دما ایرس عنايون تبلکال مسح حبرات سب. ایشیا سفرک ای من البس جو زخلو آب هاجر نزور دزرلو آدر رعن مکران کب این بر هجات ماهی روی خون ایله حد حد گزی حسبه بزخونه کبرات عزت نه نلومی عدالیل کم زنبرکو مدب زینی رو کب ز تاریخ زی بزحت ماهی کم کد کن آب هاجر نه مزور زرلو سقای نم مساسل کم دما گله کم نگر وسیت کم کد کن و تصفای گم ولی آقای تاریخ سقای مکران حزب خام رگاتن مسلو دسب زي كبر اللي نتقونه كل نجار كتفول تجنات أبوه. أبكاروان بخالد حستو خسرنا الرقاب مساكم تناحكو أدلون غراب النجم رفنا عن جبرة سعي باي.